ما نوں کہ جاگہ ءَ اوشتاتگ ءُ اے سی پیک ءِ مصروف تریں راہیں، تلار چیک پوسٹ منی پشتا۔ ادا شما گندگا ئے کہ اے درائیں زمیاد یا کہ کس کسانیں پیک اپ گاڑی ادا اوشتاتگاں۔ اے تقریباً مرچی ادا 200 ءَ چہ برز پیک اپ گاڑی اوشتاتا۔ ادے پیک اپ ہرچی کہ ڈرائیور استاں، آیانی گوشگ اشیں کہ تلار ءِ چیک پوسٹ ءَ پاکستان کوسٹ گارڈ ءِ کہ ہما مردم آں، آ ایشانا ناجائز تنگ کنگا یاں۔ نوں بیا ما شما بریں ایشانی گوما حال احوال کنیں کہ اے ڈرائیورانی، اے کاروباری مردمانی پریشانی ادا چی آں، مشکلات ادا چی آں۔ ہمارا یہ حال ہے، ہم ادھر آتے ہیں، 3-4 دن ہوتا ہے، پیسے بھی لیتے ہیں ہم سے چھپا چھپا کے، وہ بھی۔ ایک تو گریزی ہے ہمارے لیے، اگر ان کے لیے تو ہے، پیسے تو ہم نے نہ لینا، پیسے لیتا ہے تو بڈوگی کرتا ہے، ہم کو ذلیل کرتا ہے 3-4 دن سے۔ ایسے تو نہیں کرے نا، ہم کو 4 دن ہو رہا ہے۔ آگے آگے ہم جاتے ہیں، لاٹھی چارج کرتا ہے، ایسے تو نہیں کرنا چاہیے نا۔ من گوادر نندوکیں مردمے، ادا دو دو روچ ما کاں، ادا بزگ بیاں، ما نہ چنڈے نان ملی نہ دگہ، انچیں مردم سہ سہ چار روچ، مرچی 700 800 گاڑی اوشتوکیں۔ اے بزگ ءَ نہ کہ نماز واسطہ آپ استیں، نہ کہ نان استیں، شو مردم سک تکلیف ءَ ادا۔ بے انتہا ہرچی بگوش مردم گندگ ءَ دنیا۔ تلار مئے سرا ظلم کنگا ایں، تلار ءَ ما ایشاں چہ اپیل کناں، مئے اے سجیں بزگیں غریبیں مردمان بلی من اشکتنا، ما دگہ ہچ نہ لوٹ۔ دومی ایش کہ سیول آئے گئے، مارا جنگ ءَ، مئے گاڑی ءَ نہ جنگ ءَ، ہمے استیں، یک کستی گاڑی، یک چونیں، 4 روچ وپتگ ہمدا۔ اما وپتگ ذلیل سی سی سو لپتا دی گوشی کنے، اما سی سی کتا۔ روچ 20 گاڑی کلی گوشی 250 یل دات، 250 برابر، نوں 1000 گاڑی اوشتاتگ۔ پریشانی ما نزانیں، مارا دردم ڈیزل ہم 2000 لیٹر پری ایں۔ 2000 لیٹر ما اتکگیں، پیریگیں، رویں دیما شپ بی لٹ دا پدا پشتا روانڈا۔ ما ادا شدا مرگیں، تنا مرگیں، آپ ہی نی، آپ روے آپ ندا۔ او ما نہ مئے قصور میار چی ایں؟ چی مئے گاڑی داشتگاں روے لٹ دا بیرو دا۔ او اجمانی مجبور وپتیں چی کنیں؟ پرچہ بیرو دا ما ہچ نہ سمجھیں نہ، ہچ گوشت نہ کنیں نہ۔ ہچ گوشت نہ کنیں چی منی بیرو دا۔ درس نوجوانیں مردماں، اے درسیں نوجوانیں، اے وتی لاپ خاطر مرچی اتکگیں ادا چار چار روچ بزگاں اور پدا تو شپ نیم کنے کائے ادا شنا لٹ کٹ کنے، لاٹھی چارج کنے، چیز کنے، ای چیزانا مارا مئے برداشت چی نوں ڈن بوگا آیاں۔ مطلب، تو اے نوجوانانا آیا لوٹے وت دکیل مطلب دے گا ہے، وت راہ دے گا ہے کہ اے دگہ غلطیں عملے بکناں، غلطیں نیمگے برواں۔ اگر تو اے وڑی چیزے اشانا دعوت دے گا ہے، وہ ٹھیک ہیں۔ نا تو تو گوشے کہ اے وتی شریں شرافتیں وتی زندگی بگوازینا، وتی کولگا پیگا دو وقت نانے واسطہ انچو در پدراں، چار چار روچا کائیں ادا خوار و ذلیلاں، تو ادا کائے گاڑیانی کانچاں پروشے، لاٹھی چارج کنے، مردمان جنے۔ تو ما اے چیزا تئی ہرگز برداشت کت نہ کنگا آں۔ مئے برداشت صبر درست کٹتگاں۔ انچو شما دیست کہ ادے درائیں ڈرائیور کہ ہرچی استاں ہمے گوشگا اتاں کہ ادا چہ چند کلومیٹر آدیما کہ کارواٹ چیک پوسٹ پاکستان کوسٹ گارڈ ءِ، آودا ہر گاڑی ءَ چہ 9000 کلدار گرگ بی، بلے وہدے کہ ہمے گاڑی ادا تلار چیک پوسٹ ءَ کایاں، ادا پاکستان کوسٹ گارڈ ءِ ہما اہلکاراں آ اے گاڑیانا دیما روگا نیلاں۔ ساجد نور، وش نیوز، تلار۔